موبائل آلریڈی کہ است مارا چنچو چیزا چی دور کتا، جیسے کہ ٹی وی، کیلنڈر اور گھڑی اور بازیں چیزاں چی دگہ ہستن کہ ما، کیلکولیٹر، اے درائیں چیزاں چی ما آلریڈی دور بوتگاں موبائل ءِ وجہ چی۔ اگر ما موبائل استعمال انگت ءَ کم مہ بکناں تو ما شہ وتی رشتہ داراں ہم دور بینے۔ اسپیسیفک یک چیزے ما بچاریں کہ اے ٹائم ہم مئے سوسائٹی تہا، فیملی وائز ما گپ ہبر بکناں کہ فیملی توکا، یک فیملی تہا ہفت ہشت موبائل گونا ماشاءاللہ، یک کسانیں زہگے آئی واسطہ جتائیں موبائل ٹوئینن، ہر یک موبائل جتائیں اور کس وتی موبائل گوما سر مسرے۔ ٹھیک ہے، گوشی کہ دنیا تہا ضروری ہیں کہ ہر چیز کا دنیا پیش رفت کا آئی نیمگا ما بھی ہما وڑ کہ است ببریاں، لیکن اشی تہا الم اے چیز ضروری نہیں کہ ما وتی جند ءِ پرسنالٹی یا وتی خاندان یا وتی فیملی ءَ بے حال بکناں۔ موبائل ءِ گوما مئے اٹیچمنٹ یک انچیں وڑا ایں کہ ما ہما گوشی نا کہ ہما سچویشن کہتے کہ کسے وشیں یک ویڈیو بنائینتا سوشل میڈیا کہ مرچی موبائل منی چارج ءِ تہا بوتا یا مرچی نیٹ ورک نیتن تو ما وتی فیملی ءِ گوما کہ است ٹائم گوازینتا اور منا معلوم بوتا کہ منی فیملی ءِ مردم و سک شریں مردم انت۔ تو ایگزیکٹلی مئے سچویشن ہمے وڑا ایں کہ ما یک و دگرے، یک فیملی توکا دو براس کہ ہر گجام کہ لائف گوازینگے ہیں، آ کہ است یک و دگرے نیچر چے شری سر سرپد نہ ہیں۔ وجہ ایش کہ ما یک و دگرا شر طریقے سر ٹائم ہی دئیگ نہ ہیں، گڑا ما آوانی کہ است نیچر چون سرپد بیں۔ پلس ایش کہ ما کہ است وتی پیرنٹس ان، وتی والدین ان چی چنچو دور بوتگا۔ ما یک چیزے بچاریں کہ ہر گجام کہ مئے بزرگ، مئے والدین ہستاں، مئے مات و پت ہستاں، آ ہنچو موبائل یا ہنچو کہ است سوشل میڈیا ایکٹیو نہ ہیں۔ اگر آوان موبائل گون بھی است یا اسپیسیفک یک ٹائم خاطر کمو چارنت، مئے وڑا ہی وڑ نہیں کہ ما 24 گھنٹے کہ است سوشل میڈیا تہا یا موبائل چارگ ہیں۔ تو آوانی واسطہ کہ است مارا یک اسٹیپ زورگی ہیں کہ آ یقیناً کہ آ انچو ہیں کہ لازمی آ مردم کہ موبائل نہ چاری، اگر آ ٹی وی نہ چاری تو آ یک نندگ ءَ چنچو بور بی۔ آئرا کہ است یقیناً آئی دل بھی لوٹی کہ منی کرا منی اولاد نندوک بہ بی یا منی گوما گپ و ہبر بکن، ما کہ است یک و دگرے گوما کہ است گپ و ہبرن شیئر بکناں۔ ہمے وڑا کہ است مئے سوسائٹی تہا بازیں ہنچین کہ است سچویشنز کاینت یا ہنچین حالات کاینت یا ہنچین پیرنٹس نے سچویشن کہ ما شاواں سرپد بھی نہ ہیں۔ اسپیشلی اگر پیرنٹ ءِ کرا ما نندن تو مارا معلوم بی کہ اے ٹائم مئے پیرنٹ اگر خدا نخواستہ یک بیماری ہے کہ است آماچ تو مارا معلوم بی، یا کہ است مئے پیرنٹ ءِ کہ سچویشن ہنچو بوگ ءَ کہ آ کہ است چیز یا سرپد نے، یا کہ است آ کہ است چیز یا ورگ دل لوٹی، تو ما ایرا کہ است درائیں چیزاں ہما ٹائم وتی لائف تہا شئی سرپد بینے کہ ہر کدین ما آوانی کرا نندا، ہر کدین کہ است ما وتی ہمے گوشی نے کہ مرچی وقت تہا بزی ہیں ٹائمنگ ہے، مارا ڈنا رہگی، وتی آفس ٹائم دئیگی، پلس کہ است گیدرنگ ہستاں، وتی فرینڈ سرکل ہستے، ڈنا رہگی، لیکن اے درائیں تہا کہ اگر مارا 1 سے 2 گھنٹہ لوگ ءَ رسی، تو آئرا ما وتی لوگ والانی گوما بنندا اور آئرا کہ گوازینا، بجائے کہ ما لوگا بنشتگا اور وتی موبائل گوما سر مسرا۔ چنچو مردم ما آئے دن ما شما گندنے۔ اچھا، چنچو جاگہ تہا ما گندن کہ ما یک، گوشینے کہ ڈنے ما یک ایکٹیویٹی کتا، ما ڈنا در اتکگاں فرینڈز انی گوما، اور اودا بھی ما کہ است اگر نیٹ ورک ہستے تو ما کہ است موبائل مئے دستا ہیں اور ما موبائل استعمال کنگے۔ اگر یک ہنچین ایریا ما پکنک ءِ چیزے واسطہ شتا اور آدا کہ است نیٹ ورک نے، تو گڑا پدا کہ است مئے واسطہ شریں اور مئے چیزا سوچنا کہ چلو مسئلہ نیست، ما کہ است نون ایشرا ہم گوشینے کہ نندا نوں گپ جنن نے۔ تو اکثر ہمیشی کہ موبائل یعنی کہ موبائل ءِ ایجاد، یعنی اے چیزا ہم ہمیشہ گوشیں کہ ڈیجیٹل دور ءِ نیمگ ءَ ما آیگ ءَ، یک ڈیجیٹل دور ءِ مئے واسطہ است، لیکن اے ڈیجیٹل دور مارا کہ است مئے، آ گوشی نا کہ درائیں چیز کہ مئے زندگی تہا موجود اتن، آوانا چنکہ دور کتا۔ اچھا، اسپیشلی ما لیبو گوازی ہم بچاراں۔ مرچی وقت ءِ تہا کہ صرف اسپیسیفک لاتیں گیم نہ کہ سک مشہور چلگیں، چیشی علاوہ ساری انچو بوتا کہ بارے بارے مخلوق نشتگیں، چلو فرینڈز گیدرنگ یا فیملی توکا چلو لوڈو گوازی بوتا، مرچی ہم موبائل توکا مخلوق است لوڈو گوازی وتی واسطہ ڈاؤن لوڈ کتا اور آئی تہا سر مسریں۔ ہمے وڑا کہ است مخلوق لوگا رہے یا ملگ یا کسے مارا معلوم بھی کہ جی طبیعت خراب ہے تو ڈائریکٹ کال ملائنگی ہیں۔ یک چیزے کہ ما اودا ببریں، ٹھیک ہے، اگر یک انسان لائف انچو بزی ہے، سک دور ہے، تو یک ملک چہ دگہ ملک ہے، یک شہرے چہ دگہ شہرے، اور انچو سچویشن کہ نون ہر گجام چلگیں، ای وڑا ہیں، تو پھر بھی یک گپے بھی کہ چلو مردم سوچن کہ کال ملائیں، کال مئے واسطہ آسانی کتا موبائل، جیسے کہ بیرون ملک مئے ہر گجام عزیز، مئے رشتہ دار کہ موجود ہیں، گوانی گوما یک ٹائم مئے سالن سال گپ و ہبر نہ بوتا کہ لازمی ڈنے کہ است ملکا کال جنگ چنچو گران بوتا، کہ است واسطہ چنچو ایکسپینسو بوتا، آئی واسطہ نہ بوتا۔ لیکن مرچی وقت تا اگر مئے واسطہ آسان کتا کہ ما ادا نشتگ اور 2 سیکنڈ شدہ کہ است ڈنے ملکا کسے گوما گپ و ہبر کنا، گوانی گوما ہمنشی کہ مرچی وقت اسپیشلی کہ پدا کالز، ویڈیو کال وغیرہ ہستن تو یک دگرے گندے چارے اور انسان کم و کم تسلی بھی کہ چلو مئے کہ است عزیز و قریب مئے چما چہ دور ہیں، لیکن کم سے کم مارا گندگ ءَ، آئی گوما گپ و ہبر کنگ ءَ۔ لیکن ششی علاوہ کہ ہر گجام کہ ما سک زیادہ ایشرا ہم نوشی آئی ایڈکٹ ہیں، گوشی زندگی توکا ہر چیز آ کہ اس لمیٹیشن ءَ چہ کہ زیادہ بو آ انسان واسطہ زہر ہے۔ چاہے کہ ہم گوشی نا کہ چاہ کہ ما ورن نے، چنچو مردم چاہ چنچو شوقین اور آئی تہا گوشی نا کہ شکر سک کم بہ بی تو آ چاہ ٹیسٹ خراب بی اور بعض مردم گوشن کہ وش نہیں۔ یک نارمل ٹائم، بعض مردم یک نارمل لمٹ تہا ورتے، کسے سک زیادہ چینی مان کنتے، لیکن اگر ہما چینی یک لمیٹیشن چی کہ سک زیادہ بی تو ما انسان وڑا زہر وڑا کار کنتے۔ تو مئے واسطہ ضروری ہیں کہ ما درائیں چیزانا سرپد بہ بیں، درائیں چیزانا بچاراں کہ مئے لائف تہا چنچو ضروری ہیں کہ ما وتی زندگی تہا ہر گجام عادت ءَ کہ وتی لائف تہا زورگ ءَ آں، آر کہ است ما یک لمیٹیشن تہا بکناں۔ لیکن افسوس ءِ گپ ہمیش بیتی کہ مئے سوسائٹی تہا ہر چیز، نہ صرف موبائل، بلکہ ما موبائل ءَ چہ ہٹ کے بچارن کہ ہر دومی نہ کرنچین عادت ءَ آئرا ما وتی سرا ہنچو حاوی کننے کہ یک روچے نہ روچے مارا اے چیز سرپد بی کہ اے مئے واسطہ مارا نقصان ءِ نیمگ ءَ برگ ءَ۔ چمچ اولی چیز کہ پلس ما بچاریں کہ اے ٹائما ہر دومی مردم کہ است آ ہنچیں بیماری ءِ شکاریں کہ آ صرف چہ نندگ ءِ وجہ اور آ موبائل ءِ وجہ۔ مرچاں وقت ءِ تہا بچاریں کہ ہارٹ اٹیک ءِ کہ است چنچو چانسز زیادہ بوگا ہیں، وجہ ہمیشی کہ ما ترگ ءَ نہ آں، گردگ ءَ نہ آں، جاگے رہگ ءَ نہ آں، آفس ٹائم بھی ما نندوکا، لوگا کہ آتم بھی ما موبائل دستا ہیں اور ما یک جاگے سرا نشتگا۔ تو اے چیز پلس ورگ ءِ جیسے کہ وارت ہم اور ورگ ءِ دوران بھی موبائل ءِ چارگ میں کہ است یک روٹین بنتا۔ اور پدا کہ است ورگ ہلاس بو، ما پدا کہ است یک جاگے سے نشتا یا ڈائریکٹ ما کہ است یک جاگے لیٹنے۔ تو ہمیں وجہ کہ است ما چنچو بیماری نے ہم آماچ بوگے ہیں۔ مارا سرپد بوگی ہیں کہ ما کہ است اشی استعمال انچو کہا کم بکناں۔